یہ کیا کر رہے ہیں آپ؟ اے لڑیاں لانے۔ کیاں؟ بس ختم ہوئی گیا میلاد۔ اساں اسی کیاں سدھا کرنے، اگے پٹنے پے تو تساں اسی سدھا کری رہے ہو۔ یہ کیا نسوار نہیں ڈالا ہے آج؟ یہ ٹوٹ نہیں رہا تم سے تاگا۔ نسوار والا ہے۔ یہ والا ہے۔ جی۔ تم کیا ڈالتا ہے؟ میں نہیں ڈالتا۔ کچھ نہیں ڈالتا ہے، روٹی ڈالتا ہے منہ میں۔ ہاں۔ واہ یو۔ پھر تھوڑا زور لگاؤ نا اس کو، پتہ چلتا ہے آج روٹی نہیں کھایا تم نے۔ رونقیں ختم ہوئی مرشد، میرا بازار ویران ہو رہا ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہوئے جی ایک نئی ویڈیو گھنی تے۔ بازار اوہ ہے اپنا ہی ہے، خادم آباد بازار۔ پچھلے دن تساں تکیا سن، کافی رونقاں لگیاں سن، ظاہر ہے میلاد نے دیہاڑے سن، ہر طرفوں بندہ آیا سی اس بازار کی تکنے سا۔ اس تو بعد اتھا سی قوالی، تے قوالی بڑی کافی لوک آئے سن اور بڑے دوروں دوروں آئے سن۔ اصل جیڑی رونق ہے سی، او سی ہے جی سجاوٹ۔ اتھا جی سجاوٹ ہوئی سی، اساں پتہ ہے خادم آباد نا جس ناں گھندا جانا سجاوٹ نے طور پر، پورے میرپور وچ خادم آباد نا ناں جیڑا اچھنا، او پہلے نمبر پر اچھنا۔ کافی لوک پھر دوروں اچھنے اس نیاں رونقاں تکنے واسطے۔ تاں ہن میلاد نے ظاہر ہے دیہاڑے ختم ہوئی گئے، تاں جیڑی ہے نا سسٹم سجاوٹ والا، او لوک ہن اس نی سجاوٹ مطلب ہے جیڑی انہاں کیتی سی، اسی ہن او چیزاں جیڑیاں اتھے لائیاں سن انہاں، او ہن چیزاں لائی رہے اگلی میلاد واسطے۔ کچھ چیزاں جیڑیاں او سیو کری رہے، تے کچھ جیڑیاں جے مطلب ایک واری استعمال ہونیاں، انہاں چلو اے ظاہر او ضائع کری رہے۔ باقی تساں پچھا تکی رہے سو کہ تساں کی کوئی بندہ اتھا نظر نہیں آئی رہیا۔ شام نا ٹائم ہے، تے اتھا ذرا سارا ویران پیا، ذرا اسا جیڑے رونقاں ہے سن، او میلاد نے دیہاڑے چ ہی رونقاں ہونیاں، باقی بعد رونقاں ختم ہوئی جانیاں۔ باقی ہن تساں پچھا تکی سکنے ہو، ادھر بندے شندے جیڑے ہے نا جی، لڑیاں شڑیاں لائی رہے۔ جی ماڑے دوستو، تساں تکی سکنے ہو جی، سٹینڈ یا تھم جیڑے پٹے نے، او وی ریڑھی پر رکھی دا کہ نہیں جائی رہے۔ تھم وے تک پہنچی ہے جی، ریڑھی کھلی گئی ہے۔ اتھوں اے ساڑے دوست چاسن نا تھمبیاں کی اپر کرسن، تو باقی او کنارے پر لائی رہے کونے وچ، اے اتھا سیو کری ہوسن اگلے سال۔ اساں تک نکے ہونا لڑیاں شڑیاں لائی رہے، پہلے تو انہاں لائیاں ہی بڑیاں شوق نال، تے ہن اے لائی رہے سی۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ آگے آ جائیں، آگے آ جائیں، آپ دکھائی نہیں دے رہے صحیح طرح۔ یہ کیا کر رہے ہیں آپ؟ اے لڑیاں لانے۔ کیاں؟ بس ختم ہوئی گیا میلاد۔ میلاد ختم ہوئی گیا؟ اچھا، مہینہ چلنا پیا نا میلاد نا؟ میلاد چلنا پیا تے لانے۔ بس دو دیہاڑے میلاد سی ہے۔ جی۔ یہ سارا سفیدی سفیدی کری اوڑی ہے، شیٹاں ہی تساں کری اوڑیاں پلاسٹک نیاں۔ یہ نسی جو لیو بہت جلدی اساں کی۔ سارا سامان اجے لانا؟ اجے لانا سارا؟ نہ، نہ، دو ترے دیہاڑے رکھساں، لائی اوڑساں۔ دو ترے دیہاڑے رکھسو ہے، ہاں۔ سو جل، اے جیڑی خوبصورتی ہے نا، اے لاسو ہے، لڑیاں شڑیاں۔ اس تو بعد لائٹنگ لاسو ہے۔ یہ گل ہے؟ یہ گل۔ سو کیا لایا؟ سو رسیاں کھولی رہے ہو۔ دوبارہ استعمال ہوسن یا بس ختم ہی آئے؟ اے دوبارہ استعمال ہوسن۔ دوبارہ جو سن استعمال؟ ہاں، ہاں۔ انہاں دھاگا چھوٹا نہیں ہون گیا ذرا؟ نہ، نہ، نہیں۔ کیونکہ تروڑنا پیا تو کون؟ کھولنا پیا نہیں ہے، تروڑنا پیا۔ بس تروڑنا دھاگا پیا۔ چھوٹا نہیں ہون گیا اس طرح؟ نہ، نہیں ہونا۔ اگر دھاگا چھوٹا ہوئی گیا، ظاہر ہے پھر تساں بنی کسے ہور دھاگے۔ یہ ایسا اور دھاگے۔ یہ کیا نسوار نہیں ڈالا ہے آج؟ یہ ٹوٹ نہیں رہا تم سے تاگا۔ نسوار والا ہے۔ یہ والا ہے۔ جی۔ تم کیا ڈالتا ہے؟ میں نہیں ڈالتا۔ کچھ نہیں ڈالتا ہے، روٹی ڈالتا ہے منہ میں۔ ہاں۔ واہ یو۔ پھر تھوڑا زور لگاؤ نا اس کو، پتہ چلتا ہے آج روٹی نہیں کھایا تم نے۔ اور سناؤ، یہ مٹی کدھر سے پڑا ہے؟ مٹی بس پارا ہوا پر ہی کیتا ہے۔ فوارے کا آپ نے گارا بنا دیا ادھر نیچے۔ واہ جی واہ، یہ گارا آپ نے بنایا ادھر؟ جی۔ کیوں گارا اس کا بنایا؟ پانی پہلے نکالتے نا۔ بس، پلاسٹک سی۔ پلاسٹک سی ہے۔ ہاں۔ پانی ادھر نکالتے، باڑیوں میں لگاتے۔ وہ پھر ٹائم بہت لگتا ہے۔ ٹائم بہت لگتا ہے۔ ہاں۔ موٹر ادھر تھا نا اندر۔ موٹر بس۔ موٹر کام نہیں کرتا ہے۔ کام نہیں۔ وہ صرف فوارے میں کام کرتا ہے، باڑیوں میں کام نہیں کرتا ہے۔ تو باقی یہ سب آج اتر جائے گا یا دن لگیں گے کچھ؟ دو تین دن لگیں گے۔ دو تین دن لگیں گے۔ اس کا مطلب پہلے آپ یہ لڑیاں اتارو گے، اس کے بعد آہستہ آہستہ وہ پھول اتارو گے، اس کے بعد پھر یہ لائٹنگ اتارو گے۔ لائٹنگ پہ بھی ایک دن لگ جائے گا۔ ہاں، ایک دن لگ جائے گا۔ جب لائٹنگ اتارو گے تو ہمیں بلاؤ گے دوبارہ؟ بلا لوں گا، کوئی بات نہیں۔ یہ روشنی کا بازار بنا ہوا ہے تو آپ اس کو ویران بازار بناؤ گے؟ ہن اساں اس جگہ موجود ہاں جتھے سی ہے فوارہ۔ بیک سائیڈ اساں تک تساں پتہ ایسا چلی رہیا سی کہ اتھے گارا بنتا ہے، بن بنتی ہے۔ سائیڈاں تساں کی نظر آئی رہیا سی ہے، مٹی شٹی نال پٹی ہے، کئیاں بیچیاں نال پانی تساں کی کھلتا ہوا نظر آئی رہیا سی ہے۔ اتھا جیڑا ہے سی فوارے نال پانی سی، اتھوں انہاں پلاسٹک جتھے کڈی ہے نا، تو پانی سارا انہاں اتھا اندر سٹیا، باہر اے نہیں آخیا انہاں کہ موٹر لائی ہے، اتھا پار باڑی سٹی، انہاں اتھے ہی پانی رکھیا۔ اتھا او بنی گیا بند۔ باقی اے تساں کی نظر آئی رہے سن جی پھل، اے پھل جیڑے اتھا ہے سن، انہاں سجاوٹ دے طور پر انہاں اتھا لائے سن کناریاں پر۔ تے پھل ہن اس محلے گندے ہوئی گئے یا کیا ہویا، اتھا انہاں سٹی ہوئے، باقی پھل اے محلے گھنی گئے۔ کچھ او پچھے وی پھل پے، ظاہر ہے کہ اتھا موجود ہے، اس چیزاں کی اکھاڑی رہے اور سیو کری رہے، تے محلے پھل زیادہ گندے ہوئی گئے، اس وجہ سے اتھا ہور محلے ٹھیک لگنے۔ بعد میں بھی کیا ہے کہ پھلے چنی تے انہیں ساریاں الگ الگ بس ساریاں پھل کٹھے کرساں، جتھا سوہے اچھنے اتھا سوہے رکھساں، جتھا چٹے اچھنے اتھا چٹے رکھساں، جتھا گلابی اچھنے اتھا گلابی رکھساں۔ تے باقی کو پار وی تساں نظر آئی رہیا ہوسی ہے جی بن بنتی ہوئی۔ تو اتھا وی اک فوارہ ہے سی ہے، تو اتھا وی انہاں اسے تے فوارے کی اکھاڑیا ہے۔ اتھوں جیہڑی چیزاں ہے سن ضرورت نیاں، او اتھوں انہاں کڈی گھنیا تے باقی انہاں ضائع کری گیا۔ پانی تے ذرا دوبارہ سیو کری نہیں سکنے، پانی لبھی جاسی وافر مقدار۔ اساں اسی کیاں سدھا کرنے ہو، اگے پٹنے پے تو تساں اسی سدھا کری رہے ہو، کیا وجہ؟ سمجھ پٹنے ہو سی۔ تساں اجازت کونی اتھا پٹنے نی، پہلے اجازت گھنو، فیر پٹیا ہے۔ سو ذرا چیزاں ضائع کرنے ہو اتھا۔ اسی بھیجو نا جی، اسی اجازت ہی نہیں تے کیسے رکھیا ہونا اتھا؟ چیزاں ضائع کرنا پیا۔ اے بس شیطان۔ منہ چاہیے آپو ہوئی جانے۔ آپو ہوئی جانے۔ اے دیکھو نکا اتھا اک ہور آیا تے اس طرح منہ آپس گالا ملی اڑیا۔ پچھے اے رسیاں دبنا پیا سی۔ اے ادھر نہیں اتھا گاڑی چ گیا سی۔ نہ، اسے کے اندر مارے۔ اسی تو اندر بڑیا اس نے، پر اس نے کپڑے صاف ہے، باقی ہے منہ تھوڑا گندا ہوئی گیا۔ سویلا منہ دھوتا سی سا؟ مشکل ہی ہے۔ اچھا، مشکل ہی ہے۔ اوئے، دھوتا سی، اے کیا آخنا پے؟ تو دوست چنگا ہے؟ ہاں، منہ کون دھوتا ہے؟ دھوتا سی ہے نا؟ اے گاڑی تساں بڑیا، آپو باہر کھلتے رہے سی، تساں گاڑی بھیجیا ہے۔ زیادتی کرنے، نکا تکی تے۔ زیادتی کرنے۔ نکے ہن لڑیاں شڑیاں لائی گھندیاں۔ ہن اسی کتھا باسو ہے جی؟ کوئی تروڑے باسو، کیا کرسو اسی؟ اس کی تروڑے ہی بس۔ تروڑا کونی آندا نے؟ تروڑا ہوتا ہے۔ دور رہی گیا۔ کول آنے سو زیادہ ٹائم بچی جائے۔ ہن اساں اتھوں لانے ہوسو لڑیاں، پھر مڑی تے اتھا کھڑنے ہوسو۔ بڑے بس۔ اسی سا پلیٹی تے بس ہو یا ملو سدھیاں کری تے رکھسو ہے؟ سدھیاں کری تے کری نا پھر بس۔ باقی جھنڈے شنڈے جگہ لیسو؟ اے بس نہیں۔ اے وی اج لاسو ہے؟ جی۔ اے کہ میلاد سا کم ہونا ہے، بندے زیادہ ہونے ہیں، لانے ویلے تھوڑے ہونے ہیں۔ جی۔ اس نی کیا وجہ ہے؟ جی۔ ساری کیا وجہ ہے اس نی؟ اے بس چھپنے نا کم کر رہے ہیں، کم۔ چھپنے والا کم کرنے۔ ذرا اے کم اوکھا ہے، لانے والا سوکھا ہے، ذرا لو وی نال لگنی، اس ویلے نہیرا ہویا ہے۔ ہاں۔ اس وجہ سے نسی جانے۔ نسی جانے۔ آنے کم ہی کئی کرو، پر ستھرا کرو ہے۔ ستھرا۔ لائٹاں لانے والا تو کم کرائی ہونے، لانے والا نہیں کرنے۔ لانے والا نہیں۔ کیونکہ لانے ذرا زیادہ احتیاط کرنی پینی ہے، ہاں۔ کوئی چیز ضائع نہ ہوئی جائے۔ اس وجہ سے ہن چھپی جانے، سامنے نہیں اچھنے۔ سامنے نہیں۔ سو سامنے رہنے ہونا۔ ہاں، تو سامنے۔ تئیں اے حال ہے۔ اساں کی اتھا نکا لبھیا، اس طرح اتھا سارا میرا صاف کری رہیا، پچھلے دیہاڑے اتھا بڑیاں رونقاں لگیاں ہوسن۔ تے اس ویلے پتہ لگا سنسان بازار ہے۔ تے کیا وجہ سارا تساں صاف کری رہیا ہے؟ بس جی، ذرا میلاد ختم ہوئی گیا ہے۔ ٹھیک ہے۔ لانا پینا، کیونکہ اگلے سال واسطے اے سامان رکھنا بھی پینا، نواں وی اچھنا سامان۔ صحیح۔ تے پھر ترے دیہاڑے میلاد ہونی اتھے۔ باقی پھر سامان پھر لانا۔ سب سے پہلے اپنا ناں دسو، باقی تعارف بعد دسی، ناں دسو سب۔ ماڑا ناں محسن علی ہے جی۔ محسن علی، تے کتھے تساں نے گھر ہے؟ سرتھلا۔ سرتھلے سوں ہے۔ جی، جی۔ تے تساں تیاری پہ تقریباً کتنے دیہاڑے لائے سن؟ اے جی تیاری سجاوٹ کیتی سی ہے؟ یہ مہینہ ک لئی گئے سی۔ مہینہ تساں مطلب اس پر سجاوٹ کیتی ہے؟ جی، جی۔ تے چیزاں تساں کتنے دیہاڑیاں کھاری ہوسو ہے ساریاں؟ 3 تو 4 دیہاڑے لگی جاسن۔ 3 سے 4 دیہاڑے لگسن، اسی تساں بالکل ٹوٹلی ویران کری ہوسو۔ ویران کری ہوسو۔ تے لایا تساں مہینہ آ۔ مہینہ آ۔ کیونکہ اصل لانے ترتیب نال۔ ٹھیک۔ جے سجاوٹ سوہنی لگا، بازار سوہنا لگا ساڑا۔ صحیح۔ پھر اساں دو ترے دیہاڑے تاں لانے آں جی۔ لگنے، لانے جی دو ترے دیہاڑے لگنے۔ ٹھیک ہے۔ انہیں پیکنگ کرنا ہفتہ، ڈیڑھ ہفتہ لئی جانا، 2 ہفتے۔ سر، جے مین دیہاڑے ہونے، او میلاد والے دیہاڑے ہونے۔ جی، میلاد والے دیہاڑے۔ ایک ہوئی گیا قوالی والا دیہاڑا تے ایک میلاد والا دیہاڑا، تے ایک دن تساں ہور رکھنے ہو۔ جی۔ اس تو بعد چیزاں تساں ذرا اسی سیو کرنا، اگلی میلاد واسطے۔ اگلی میلاد واسطے۔ کیونکہ اکثریہ جیہڑیاں چیزاں ہیں، تساں مطلب دوبارہ استعمال ہوئی سکنیاں ہیں۔ جی، جی، دوبارہ استعمال ہوئی سکنیاں۔ باقی اے جا تساں لڑیاں شڑیاں لائیاں سے، اے ماڑے لئی نہ رنگ اڈری جانا دھپ پینی تے۔ نہ، نہ، رنگ نہیں اڈنا۔ اے ہن ذرا ضائع ہی آنا ہے۔ نہ، نہ، اے رکھنے آں، نواں مال اچھنا پھر۔ ٹھیک ہے۔ کوئی پتہ نہیں ہونا، نواں مال اچھنا تھیا، ہر سال سال نواں مال اچھنا، او وی لانے آں۔ اگر اے کوئی نواں مال تڑی گیا، او ادھر وی لانے آں۔ باقی صحیح۔ اساں اے چیز تکی ہے۔ ایسا لائی ہے ساتھ۔ جی، جی۔ سارا ذرا دوبارہ استعمال ہوئی سکنی ہے۔ دوبارہ اے ہن استعمال۔ سیو کری ہوسو ہے۔ جی، جی۔ اے سیو جتھے چیزاں کرنے ہو، اتھے تساں کوئی کمرے گھندے ہو کیا آ؟ جی، گیرج گھندے ہیں۔ گیرج گھندے ہو؟ گیرج۔ کتنے گیرج گھندے ہو اس وقت؟ ماشاءاللہ، ترے گیرج ہیں۔ ترے۔ ترے۔ چیزاں پوریاں ہوئی جانیاں اتھے اندر ساریاں؟ آرام نال پوریاں ہوئی جانیاں، سیو ہوئی جانیاں۔ تے باقی اساں ہن تک کیا سسٹم جیہڑا ہے نا، مطلب لائٹنگ شائٹنگ اس طرح نہیں کون لگنی ہے۔ ذرا کیا ہونا سی، باہر سسٹم ہونا سی، روڈ آئی جانی سی۔ تے ہن اتھا چھت چھت ہی کون بننے، ذرا اوپن سسٹم رکھنا پینا کہ روڈاں کو گڈیاں شڈیاں لنگھی جانا۔ تے باقی کتنا اساں بازار صاف کری رہیا؟ تقریباً 100% تو اساں 25، 30% کری رہیا۔ 30% اج ہی شروع کیتا سے؟ اج شروع کیتا۔ آئے 100% نہ 30% جیہڑا صاف کری رہیا، تے مطلب ایک دو دیہاڑے ہور لگن، مطلب صفایا ہو جاسی، پتہ ہی نہیں لگن گیا کہ اتھا کوئی میلاد بھی ہوئی سی یا پچھلے دیہاڑے۔ کل تک، کل بالکل صاف۔ ذرا روشن بازار بنتا ہوا سی، یا تو وہ کیا بازار بن جاسی ہے؟ ویران، ویران۔ میرے والا۔ جی نکے آں اتھوں پھل پٹے، فواریاں شواریاں پر۔ تے اک نکا او لگا، تھوڑا بڑا ہوئی گیا، او وی پھل پٹی رہیا۔ تے اے کوئی زیادہ ہی نکے، اے اتھوں پھل پٹی رہے اور تروڑے اندر بائی رہے۔ اتھا سارے رنگ نے پھل انہاں کٹھے ہی کری اڑے۔ تے باقی اتھا فوارہ لگا سی، موٹر سی تے او باہر پئی ہے۔ باقی اتھوں لڑیاں شڑیاں ساریاں پٹی رہے۔ تے ادھر سارا انہاں پٹی اڑیا۔ باقی ایہہ سائیڈ رہی گئی، سجاوٹ جیڑی ہے نا، او استاد نے ختم ہی کری اڑی۔ السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اجے وی واز سارا مٹھا، کوئی کھلیا نہیں واز۔ ذرا ہن تاں میلاد ختم ہوئی گیا، ہن تاں آرام سکون نال کم کری رہے ہوسو۔ اتھا انہاں پھلاں کی الگ الگ کون کری تے رکھنے ہو؟ نہ، نہ۔ کیا وجہ؟ بعد وچ لونے پھر مشکلات ہونیاں ہوسن نا؟ نہ، کیا وجہ، رکھساں اگلے سال لبھی جانے۔ لبھی جانے؟ نہ، پھلاں کی سیو کرسو ہے؟ جی۔ دوبارہ استعمال ہوئی جاسن ہے۔ کیا ناں ہے تساں نا؟ حسن۔ کہڑی جا سوں؟ خادم آباد۔ خادم آباد، مین خادم آباد نے ہو؟ جی ہاں۔ پھر تو میں نا تساں رونقاں لائی اڑیاں۔ اے ٹالاں وی رکھسو ہے؟ ٹالاں سارا ہر چیز مارساں۔ وزن سو اپر بھجنی نہیں؟ نہیں، نہیں۔ بڑیاں مضبوط ہیاں پھر اس نا مطلب ہے۔ یہ پکیاں رکھیاں ہیں۔ او فوارہ تساں کری اڑیا، پٹی اڑیا۔ جی ہاں۔ اے کیا تساں مہینے نی محنت پر پانی پھیری اڑیا جی، دو دیہاڑیاں وچ؟ یہ کچھ ہونا نا، عوام کی خوشی۔ رونق چار دیہاڑے نی ہونی ہے۔ جی ہاں، عوام چار دیہاڑے پورے ہوئی گئے۔ عوام خوش ہوئی ہے کونی؟ عوام خوش ہوئی ہے، یا کچھ ہونا، اساں پتہ ہے۔ خوش ہوئی ہے، واقعی خوش ہوئی؟ واقعی خوش ہوئی۔ تساں خوش؟ اے راتی کالج پر پتہ لئی گیا ہویا سی، خوش ہوئی ہے کونی؟ نہ، نہیں خوش ہوئی۔ ہاں، عوام نی خدمت واسطے تساں بیٹھے ہو۔ اس ویلے اس جگہ موجود ہاں جتھا ہوئی سی قوالی، ساڑے قوال ہور آئے سن عمران عزیز میاں۔ تے اس رات تساں تکیا سی اتھا بڑی دھمال ہوئی سی، بڑی رونق لگی ہوئی سی ہے۔ تے اس ویلے اساں میرا تکو بالکل صاف میرا آ، کوئی اتھا بندہ نہیں نظر اچھنا، نہ بندے نی ذات نظر اچھنی۔ ادھر تساں ادھر پھرو ہے، تے اتھا لگا سی جی سٹیج، تے سٹیج وی اتھوں پٹی کھڑے نے، او وی راتوں رات پٹی کھڑے نے، پتہ ہی کون لگا کدھر گیا۔ باقی اتھا تساں تکیا سن کافی کرسیاں لگیاں سن، محلے کی ہزاراں وچ کرسیاں لگیاں سن، لوگ جے اتھا آئے سن بڑے دور دور آئے سن۔ اور یہ پوری جگہ ہے سی نا جی، قوالی واسطے صرف رکھی گئی سی، دو باریاں ہیں، ایک باری ہے، ایک او پچھے ہے۔ تے پوری اے بھری سی عوام نال۔ تے اس ویلے تکو اے وی ویران ہے، کوئی اتھا بندہ نہیں ہے۔ جی ماڑے دوستو، تساں فوٹیج چیک کیتی ہے، اتھا تساں تکیا ہوسی جیڑے لگے سن، سارے نکے لگے سن، لڑیاں شڑیاں لائی رہے سن۔ تے نکے کو میں پچھیا باقی کدھر گئے، او اے چھپی گئے۔ ذرا اے کم جیڑا ہونا ہے نا، پہلے ہونا ساری سجاوٹ ہی سا کنے سا، مطلب لانے والا ٹائم ہونا ہے نا، پھر اکا دکا بندہ ہی ہونا ہے، یا مین بندہ ہونا، اوہے سارا کم کرنا۔ کچھ انہاں چیزاں جیڑیاں ہے گیاں، او تاں مطلب انہاں لائی اڑیاں، تے باقی انہاں کی دو ترے سو دیہاڑے ہور چاہیے نے انہاں چیزاں کی مطلب لانے واسطے، سیو کرنے واسطے۔ تے اجا ہے کہ بازاراں نیاں رونقاں شونقاں بحال ہیاں، ایک دو دیہاڑے کڈی جاسن، تے جسلے باقی رونقاں بالکل ختم ہوئی جاسن، ویران بازار ہوئی جاسی ہے، پھر ایک نویں فوٹیج بناساں، تساں خادم آباد نی صورتحال دساں کہ پہلو خادم آباد کیسا سی میلاد نے دیہاڑیاں وچ اور ہن کیسا ہے۔ اج نی فوٹیج اساں اے دسیا تساں کہ میلاد وچ مطلب کیسا سسٹم سی آتا، ہن اے جیڑا ہے کلوزنگ کری رہے۔ تساں پہلے دسیا سی کہ سجاوٹ ہوئی رہی ہے، تے ہن مطلب اس نے جیڑا ہے سسٹم سارا مطلب ایک کلوز کری رہے۔ تے باقی ہن تساں کی ساری اجازت، اس دعا کہ تساں خدمت اس طرح اساں نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔